بس اسراغ میون شد که شریکا درست و سازن پیغمبریکا دبرا چشی گل پای دریکا زرزا یاش پیرا شاپریکا علی خیبر کشاسی بیاس پاسخ بیاد غضب یاس بالو بیات دستکا سکورستو مصطفی شسپاسکا شکلت پاشا دکوکی مغیسکا درست و سوزدی پیغمبریکا حسین گل پنیگی آد اکبریکا علی خیبر کشاسی بیاسبت صحبیان غضب یاز بالو چوبیاتی نسکا سکورستو مصطفی شسپاسکا شکلت آشاب کوکیز مغیتکا سلامستو سوزدی پیغمبریکا حسین یال پنیگی آد اکبریکا صلی علی محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد